مقابلے دی ہے تقریباً۔ مکمل 11، 22 دے مقابلے دی ہے۔ ٹھیک ہے۔ اڄ تے ڈٹھا پیا، اتھاں ترٹا پیا تے پودھا۔ ہاں بھائی۔ کیا ہوا؟ ڄلوں۔ ماما آنا بائیک دی، مانا بیان پتے ماما کی لوگ مرتا۔ ماما مراج۔ پچ لوائی۔ تو آدر ڳئے پمپ میں کی چاتی ڄلوں۔ ہاں۔ ڄلوں بھائی۔ ٹھیک ہوں، چلدے پئے۔ اللہ حافظ۔ فیاضی نکل ڳئی بلوچ۔ او چھوہر تے چڑھ ڳئی۔ بے ایمان آ، بے ایمان۔ او جیویں ڳئی، نکل ڳئی۔ اے سارے پاسے ڳنا رہندا پیا، ڳنے دا ماحول ݙکھا جائے یار سارے۔ اساں جناب ہݨ تک اتھاں ٻیٹھے رہ ڳئے ہیں۔ اے جا تے پچھلی تے موٹر سائیکل ذرا تھی ڳیا، پچ چار بندے ٻیٹھے ہاسے تے ہݨ اے چھوہر پچ لوا ہے۔ اساں ولا پچ کیویں لائے سی، کیویں لائی پئے پچ؟ استاد جی، لڳے کابلی دا کنڈا۔ ہاں۔ کابلی دا کنڈا جو لڳے، موٹر سائیکل دا ہوا گھٹ تھی ڳئے، اوندا نلی ترٹا ڳئے۔ اچھا۔ سارے استاد ہک سائنسی فارمولا کڈھے۔ جیڑھے نلی ترٹ ڳئے، پرلے کہ میں 300 روپے گھندا، نلی ایہو ٹوٹی پالݨا۔ اچھا۔ اساں کہ توں 300 گھندی تے اساں جو 50 کنے بچدے ودے ہاسے، ہکے موٹر سائیکل تے چار بندے چڑھے ودے ہاسے، 15، 15 روپے ݙیندے رہ ڳئے ہیں۔ تے کیا تھیسی؟ ولا نلی ترٹ ڳئے، ٻیا پنچر آ وݙا، او لیک آ، ٻئے ݙو نکڑے کنڈے ہن، او وی لیک ہن۔ اونکوں آکھیے می توں ایویں کر، جیڑھا تاں ایندا پنچر لا، نلی کوں راہݨ ݙے، ٻنھے پنچریں کوں راہݨ ݙے۔ میں ایویں ایویں پھردا پھردا دکان تے پہنچ ڳیا سئیں۔ اونکوں آکھیے می میکوں ایل سی ݙے، اوں میکوں 20 روپے دی ایل سی ݙتی ہے۔ سائنسی فارمولا ہے۔ جیڑھے اوں میکوں 20 روپے دی ایل سی ݙتی ہے، میں نلی والی جا تے سٹی می ایل سی تے اتے مٹی سٹ گھتی ہے۔ اچھا۔ ولا اتے ایل سی سٹی می، ولا مٹی سٹی می، سٹ کنے ہوا بھری می۔ جتھاں نکڑے نکڑے کابلی دے ݙو کنڈے لڳے پئے ہن، اتھاں جتھاں او شر شر ہوا کرݨی پئی ہئی۔ میں اتھاں ایل سی دی پھینگ جو سٹی ہے، توں شر کیتی ہے، ولا بند تھئی ڳئی ہے بس ہوا۔ وت ٻی جا تے ایویں ہوا نکلدا پیا، وت او ایل سی سٹی می، وت او ہوا بند تھی ڳئی ہے۔ پچھے انہیں ݙوہیں جئیں دے اتے ایل سی سٹ کنے، اتے سری مٹی دی سٹ کنے، 50 پوائنٹ ہوا ٹھپائی آیا، صرف 30 روپے اونکوں ݙتے می، اوں ہک پنچر لا ݙتے۔ ساݙا اے حال ہے غریبیں دا، اساں جتھاں مر مر کے جیندے پئے ہیں۔ اب اچھا، میں اے ݙسیسو جو جیلے گھروں آیا ہوئے تیں آکھیا میں وی پٹرول تے نمی بھریندا، تساں پٹرول تے بھرو، آکھیا ہوئے کائنا ہوئے آکھیا؟ ہݨ ای میں وی کائنی بھرے، 100 دا پٹرول پاتے می، او تہاݙی کنڈ چوں کڈھ گھدے۔ بالکل، ساݙی کنڈ چوں کڈھی، ساکت کیتی 60، پٹرول پوائی 100 دا، 30 روپے دا پچ لوائی، 90 روپے دی ݙانگ تیکوں لڳی ہے۔ اے سارے وستی دا چھیلا چھٹا میں دیکھو، دیکھو اے۔ اوئے اڳلا ٹائر پچی۔ اے جے بھلائی دا موٹر سائیکل نہیں پچ ݙیندے۔ اے سارا درا ہے، شروع ہے۔ اے بھائی، ݙیہدے پئے، ساݙے میڑھ دا اے حالات ہے، ہݨ شروع۔ کہیں نہیں، کہیں نہیں، کہیں نہیں، چلو۔ اے ہݨ شروع تھیندا پئے، ݙیہدے پئے دریا۔ نہ بروز گھٹ کر ڳئی۔ پاݨی ݙیہدے پئے، ہݨ وت چڑھدا پئے۔ ہݨ سائیں ولا اے جیڑھے ٻیٹ تے ٻیٹھن تے شورے۔ کھڑ وے، ساکوں چائی جول۔ دھرنے چڑھ ڳئی یار، دھرنے چڑھ۔ ساکوں چاتی جلوں، ملنگ دا وت پچ تھی ڳئے۔ اے سڄݨ خود اپݨا دریا ہے؟ اے دریا سارے اپݨے ٻیٹ دا دریا ہے۔ اچھا۔ ہاں۔ pH چڑھیا ہے، دھاں کے ݙکھیسیں؟ دھاں کے ݙکھیساں، نیاز مند ہاں۔ بس ٹھیک ہے، خدا ایہو کجھ اساں منگدے ہیں۔ ماما پہلے سیٹ کوں تھروں پاݨی سٹوں۔ ماما گھن چلو اڳتے۔ ماما دب چلو، ماما رستہ پئی۔ یا پیچھے ماما۔ ماما۔ اے جناب چھوہر موٹر سائیکل نہ پئے، ایݙو سرو رستہ ہے کائنا، ایکوں ݙیہدے ہیں آن سڳدے نہیں آن سڳدا۔ اے رستے دے حالات ݙیہدے پئے ہو۔ او ترا طبیعت پاݨی اچ پئی۔ پکی تے آنے سے تاں۔ لالا PTI دا دور ہے، PTI دا۔ تیکوں پٹویسی PTI۔ ایندے وچ تے نہ سٹ۔ اے جناب پورا دریا سارا ٻیٹ چڑھیا پئے۔ تل فی الحال ٻݙ ڳئن۔ اتھوں جاں وی کوئی ہوندے ایویں 15 15، 20 20 کنالاں کماند ہوندے، بس سارا اساں چلو خوشی دا ہک چکر لینے ہیں، ٻیٹ دا علاقہ ساݙا ہوندے۔ باقی رقبے سارے انہاں دے اتے ون، کوٹ موڑ، تحصیل تونسہ۔ پر تے پاݨی وݙائی وی وے نسٹیں۔ چڑھسی، ایہ دبی جل، دبی جل۔ ٻیا جناب سارا یار اݙو نہ پئے۔ اوئے، اوئے، مرے نی۔ چھوہر کوں ماریا ہوئی۔ ارشد خان ݙے حال۔ سردار ارشد، ݙیو حال جیویں۔ ٹھیک ٹھاک۔ ولا کݙاں جنوں لئیے؟ رتو کا جگہ رہے کیویں؟ رتو کا جگہ رہے؟ بس ولیا بھی نہیں گھر۔ بولو جلوں۔ اڳتے تھی ٻہو۔ اتھاں ہو کے جلدے پئے۔ زیادہ وزن زیادہ ہے، اڳوں سٹو اینکوں۔ چٹکے دے بڑے بڑے۔ اساں جناب چار بندے وینے پئے ہیں، ہکے موٹر سائیکل تے ٻیٹ کیتی وینے ہیں۔ ترے سواریاں ٻی آئیاں، پچھے چڑھ جاں بس۔ ہاں۔ ہر ٹائر نال ہوا ݙے کے، ٹائر نال میری۔ ریم تے ٹائر ہک تھی ڳئے۔ ݙیکھو بھائی ہوا۔ ٹھیک ہے، کائے نہیں۔ ٹھیک ہے بھائی۔ چلو چلو، ہک امب، امرود، ڈالیاں، سیب، صدقے تھی ہاں۔ ہمارا سارے چھپی نہ ودے۔ اردو دا گرے تو ہوں تاں لینا ہی کچھ کر گیا۔ اچھا، اچھا۔ یہ دکھانا بھی یار۔ باغ بدلتے نہیں بھائی نے۔ نہ، باغ سے۔ باغ نہ ٹکاؤ جا۔ اے میں پورا یقین ہے، موٹر سائیکل میرے شک ہے، میں اندازے پچ ہوا کڈھ نہیں ڳیا۔ نہ، نہ، ہوا کڈھ کڈھی۔ ہاں۔ ہݨ تے روڈ تے کڈھ ݙے، ہوا کیویں، کیویں نہیں۔ اڳے کتھاں کھڑے ہاسے مولے؟ فرق ہونے بھی بس ڳیا۔ ایندا چوکھا وزن ہے، 101 کلو وزن ہے۔ ہم یا تھا۔ روڈ ہی روڈ ہے، مٹھی ہاں، روڈ ہی روڈ ہے، مامے بݨایا روڈ۔ جائے بݨایا نہیں بݨایا، ایک روڈ ہی روڈ۔ صرف بھائی جان ٻیٹ تے کرایہ کوئی نہیں، سواری مفت ہے، سیدھا ملتان دی سواری ہے۔ اڄ دے شکار تے۔ مچھی لدھی تے لدھی تے تہاݙے کیتے کچھوے نہ پیا۔ چلو کچھنا کچھ تھی بھائی۔ ہاں، ایک چات جلو جی، پھانسی ݙیوݨے ٻیٹ ونڄ کے۔ ایک چات جلو پھانسی ݙے رہے سی۔ بھائی علی ہے بھائی۔ علی درزی زندہ باد۔ بھائی وہ ہوں تاں درزی، پہلے تاں درزی ہا۔ پہلے درزی ہا نا۔ اے جناب جیڑھا روڈ آیا پئے، اے سارے روڈ دے وچ انہیں دے تاں ایں موٹے دے در تے اتے آیا پئے۔ ایں موٹے یار دے در تے اتے آیا پئے۔ کامیاب۔ ہاں۔ موٹے زیادہ پتھر ہے۔ اے یکے دے سامݨے تئیں کوئی گھٹ نہیں، یکے 107 کلو، 8 کلو وزن ہے۔ فائدہ اڄ اصل ہے۔ نہیں نا۔ دھکے نہ ݙیو، موٹر سائیکل پنچر تھی وے۔ شاہ دے پچھوں آوے۔ اے سی ساݙے کپائیاں اندر، اللہ دی رحمت تھئی ہے، سک گئی ہے۔ اے ہݨ کپائی دے حالات اے ہن۔ فضل الرحمان زندہ باد، سندھ تے اور تے نہر نسی آوݨ ݙتی، یاتی ہووے تاں نہ پاوے۔ چنڳا کم ہے، رقبہ بھر لا تھیندا پیا۔ کیویں کروں، اے ݙیکھ باجرا جواری دی جو ہاں، یکے شروع۔ لائیو چلیا فیس بک تے۔ میݙا کہ یوٹیوب چینل ہے، فیس بک چینل ہے۔ لائیو توں چلائی یار، توں فیس بک تے، ٹھیک ہے؟ میݙا فیس بک چینل ہے، لائیو چینل ہے۔ ہاں، میں یکے چلاواں۔ اوئے، اوئے، اپݨی گاہ، اچھا، پاݨی ہے کائے نہیں۔ اے ماما، اے۔ نکل ڳئے۔ حکومت سئیں کوئی کم نہیں کیتا، صرف ہک کم کیتے سی جو وستی وستی در در تے روڈ ݙتے سی بس۔ باقی کوئی کم نہیں سی کیتا۔ باقی کوئی کم کائنی سی کیتا۔ سکول ہن سارے علاقے دے بھر کھڑن، چار ٹیچر ہن، 13 ٻال ہن یکے۔ ہک مہربانی کرے حکومت، ساݙے علاقے وچ تریمتیں دی تعداد زیادہ تھی ڳئی ہے، جواناں دی گھٹ تھی ڳئی ہے۔ مہربانی کر کے علاقہ ݙیوے، ہر بندہ کوشش کرے۔ لیکن ورنہ تونسے ونڄے توں نہ تے سخت کارروائی۔ لیکن ہک اسی ونڄے۔ چنڳا ہے۔ ساݙے فصل ساݙے علاقے دے اڳوں ݙیندے پئے، انشاءاللہ اتھاں ݙیکھ تے سک ہن، پئیں سک ہن، ایں جا تے ہل مار ݙتے ڳئے۔ سردار زمیندار کیوں تھیندا، او نہیں آندا۔ ہاں۔ نہیں تھیندا، اور تے پر تے ساݙا اڳوں پچھوں بھرنا۔ کرسی لڳدے ہے۔ سکولاں دی حفاظت کریسی گورنمنٹ، مہربانی ہوسی، استادیں کوں جھٹکا ݙیسی، ویسے ہک ہک استاد کوں معطل کریسی تاکہ استادیں دے بھیڑ دے حساب نال ٻال تھوڑے ہن، استاد ترے ہن، حکومت دی مدی کھادی۔ باقی کوشش کرے تو غریبیں ڄٹیاں کوں حکومت امداد ݙیسی، موقع تے ونڄ کولو، جیڑھے شودے بھٹھے تے پئن، سلھیں تے پئن، جیڑھے شودے مزدور ہن، سلھ گھر تے پئن، انہاں کوں 500، 1000 جتنا تھی سڳے۔ حکومت مہربانی کر کے ݙیوے، باقی انہیں ملازمیں دے اتے، انہیں دے اتے اللہ دی رحمت ہے، ݙیکھ کھلے کھلے رچاں لال ڳلاں، 60، 70 سال دا جیڑھا ملازم ہے، ݙیکھو تے 22 سال دی عمر نظردی ہے۔ سارے 22 سال توں اتے ویندے مرن شودے ڄٹ۔ اڄ ویندے پئے، اساں تھکے ویندے ہیں، بنی کولوں ہک تے نہر کائنی، عذاب خذاب کھادی ویندے ہیں۔ حکومت دی بڑی بڑی مہربانی ہے، ہک پاسوں نہر کونی، ٻئے پاسوں دریا ہے، گھر لوڑھی ویندے ہیں۔ ایویں ادھے گھنٹے توں بعد تہاکوں ݙکھیندوں جیڑھے دریا دے حالات پویاں پیا ݙیندے غریب۔ ایویں ویڑھی ویندے جیویں جو اے کٹاݨا ٹوکرے نہیں ویڑھیندا، ٹوکرے کٹھے کر سٹیندے۔ پر توں آہدی پاݨی کائنی اتنا۔ اے غریب دے گھر دی چاہ کائنی، سرداراں دے چاول رادھے پن۔ سردار صاحب ݙیکھو۔ اتنا پاݨی سپیشل۔ اے سردار صاحب، اے سرداراں دے چاول رادھے پن، غریباں دے گھر کجھ کائنی، کپائیں شپائیں سک۔ بھا لڳے تے جیویں 70، 80 ہزار مہینہ تے جو 1 گھنٹہ پٹوار اچ رہندن۔ 1 گھنٹہ رہندن۔ ہاں، اونکوں کیا ضرورت ہے اے چھے ایں دی، تے ایݙے کوئی فیکٹریاں میکٹریاں انہیں لوک جان۔ اساں غریبیں کوں ݙیکھو تے کشے۔ میں فیضا، اے فیکٹریاں چار ہک گئے جن مکوں دا ناں نہ ݙس۔ تیکوں ناں یاد ہوسی۔ میکوں جو ناں یاد کر، ہک جے تے ہن نا۔ اے فضل الرحمان دے منشی تے تائی جے رہن، انہاں جان جے اتھاں جاندی۔ ساݙے تاں مال دے کوٹھے کائنی، سیالے کپڑے تاں مال کتھاں۔ جی، اللہ وارث ہے، کیویں کروں یار، سرداراں دے گھر تے غریبیں دیاں جھوپڑیاں برابر ہوندیاں۔ بس ایویں 10 منٹ جمپسوں، 20 منٹ اڳتے تقریباً تہاکوں دریا دے حالات ݙکھیندوں، جیڑھا گھومریا مریندا پئے۔ اللہ واسطے اوں دریا کوں اور تے پھیرو آ چا تے نہر بݨ ونڄے ہا۔ مین روڈ تے ہولیاں ٹپائے ہوئے اترے۔ کال چڑھ ڳئی ہے۔ مین روڈ تے ہولی ہولیاں ٹپائے، موٹر سائیکل والے چھتے تھئے ودن، جو آ کے وڄا نہ ݙیون۔ کیونکہ اڄ 32 نومبر ہے، تاں واسطے چھتے تھئے ودن۔ تے ٹریا ڄلو پولیس آپس جو ہک موٹر سائیکل تے ہک ݙو نہیں چڑھݨ ݙیندے، اساں چار چڑھے ودے ہیں۔ اساں ات واسطے چار چڑھے ودے ہیں جو اساں 15، 15 روپے فی بندہ ݙے کے ویندے پئے۔ تیل دے پیسے۔ ساکوں 5 روپے دا فرق ہے نہیں، ہک پٹرول ہے مہانگا، ݙوجھا تریجھا ݙیہاڑ ہے، ساݙے پمپ والے بند کیتی کھڑا۔ کیویں کروں یار، ہݨ چار چڑھݨے ہیں، جلے پٹرول ہی کائنی، خرچہ ہی کائنی۔ پورے پیسے پورے تھی ڳئے۔ اپݨے سنگتیاں ساتھیاں کوں آخر ونڄݨے کڈھݨا تے ہے دریاواں دے وچ، دریاواں دے حالات صحیح کائنی، کسو دے پتر نال اللہ ہے۔ حکومت P T I دی ہے کوئی۔ اچھا ہے، 5 سال ہن، تحریک انصاف دی نہ، انصاف تے ݙیکھو، چس ہی چاؤ۔ میرا ݙیکھو، بلا تے چاؤ چس بلے دی۔ بلا چا تے جاوے تے ہݨ گوڑیاں پیا کھلے کھانے۔ یلا، اے بلے تاں ہک گھر ہی وچ رہی۔ ہاں، اے بلے تاں بھائی نونا زندہ باد، اے تاں ہک گھر ہے، سپیشل ویسٹ روڈ ݙیکھ نکتے، گھر، گھر۔ جنگل راگ جے کو گنا مکئی، ہائے ہائے، مکئی راگ۔ اپݨا گھر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے یوٹیوب چینل کوں ٹو ٹوب لازمی کرے، جو بزرگ آہدا پیا۔ سبسکرائب کریں۔ سبسکرائب کرائے، گھنٹی دے نشان کوں دبانا نہ بھولیں۔ اے تے اساں شہر دے وچ وڑدے پئے ہیں، ماشاءاللہ، سبحان اللہ، کھا پی کے شہر دا ناں کیتا کرو۔ باقی جیڑھے شہر کے ٹپیسوں پچھوں تہاݙے نال مذاکرات کریسوں، کیونکہ اے موت دی پل ہے، ہک حساب دے نال تقریباً کوئی بندہ پار نہیں پہنچا، کوئی پنچر تھی ڳئے، کہیں دا پٹرول مک ڳئے، کہیں کوں یکران تھی ڳئے، کہیں دا کوئی نہ کوئی رولا پئے ڳئے، بس تو کوئی شہر دی ڳلے پئے، بختیاں والا صدقے تھیواں۔ بس۔ نانگ والے ولے ݙکھا ݙیو سہی۔ ہاں، اے ݙیکھ، اے۔ ہائے، ہائے۔ اے نانگ والے نے سے، نانگ والے۔ شہر دا ناں ݙسیسو چا؟ شہر دا ناں ݙیݨ دی وستی۔ بھائی، ݙوڑے دا شہر ہے، ݙوڑے دا شہر ہے۔ کائے نہیں فرق، تھوڑا بہت زبان ہے، تھوکڑی تلکی ڳئی ہے۔ باقی اے شہر ہے، ماحول ہے، سوہݨا جیہاں شہر ہے، ایکوں ݙیکھسو، ایندے نال محبت کریسو۔ ݙیکھسو اڳتے روڈ دے اتے آہل پہا، پھوشاں، جیڑھا گند گدام ہوسی، بالکل روڈ دے اتے ایویں آیا لاتھا ہوسی، جیویں وݙے شہریں اچ کیلے، امب، امرود وکݨ آئے لاتھے رہندن۔ انہیں شودیاں کوں کیلے تاں ݙتے کہیں نہیں، اے جے ایں حساب دے نال اے بس اے روڈ دے اتے شودے رکھیندن چا۔ شعور جو کائنی سئیں، کیا کروں؟ ہاں۔ او روڈ آیا پئے، او سامݨے، اے دے پر او لکا کے تے کل چنا پئے۔ بھائی، اتھاں پٹرول پمپ دے نال بھائی، پٹرول پمپ دے نال۔ ہو جے روڈ ہی، ہو جے نکو، آپ نے روڈ تے کتے لگا ڈھگ ماری پئے، او جیویں بندہ روڈ تے ڈھاندے۔ ہاں، اے ہݨ ݙیکھسو اڳتے ماشاءاللہ روڈ دے اتے روڈ دی آمد۔ ہتھ جو بلاوݨ ݙے، چلی نال۔ اڳوں والی تے۔ میں ݙتی اڳوں والی ودائے تے۔ تے ݙکھا لو اترا۔ تے او ݙسدا آندا اوہدی پر۔ صاحب شے سدھی۔ اک کابلی رات ککر روڈ دے اتے آندے ٹائم فجر روٹی والے تک کرے تھے جے۔ کیویں کہنا؟ کھیر والا نہیں ہے یار، ݙینہہ تے 13 وڄدے بند۔ پتہ نہیں کیا تھیندا پیا۔ اے صحیح ݙیݨ دی۔ آہو، آہو، آہو۔ ہݨ اتھاں کھڑے تھے نہیں، آہو جی۔ ہݨ ݙوݨیاں شہر زندہ باد، کیا ہاں، ہاں۔ اے چمچا کردا۔ اساں ݙوݨیاں دے شہر پہنچ ڳئے ہیں۔ بس۔ تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ بس ماحول ݙٹھا پئے، اتے ٹپ ڄلو ریس ݙیو موٹر سائیکل۔ گندگی ہے، بو ہے، جتنے رکھنا نہیں۔ تہاݙا آواز نہیں سݨدا کیونکہ او ٹوٹی میکوں ݙتی نے آواز ہی پاوݨ والی۔ ہاں، ہاں، مذاق نہیں، میکوں کہیں سوراخ دے مائک والا آ جا۔ بس، انہیں کہیں سوراخ دے اتے تر ݙتے ہو جیڑھا مائک ہوندے۔ ہاں، ہاں۔ تے ایہ جا کھیر لڳنا، ہاں۔ اللہ۔ بھائی ݙیکھ ݙے۔ اوئے۔ پتہ کنا بھی کر۔ ساکوں تاں لہا چھوڑ وا اترا۔ اے ڈاہ دی آدھا لے تھائیں پورے تھی۔ ساکوں تاں لہا چھوڑ۔ حقیقت ٹھیک ہے۔ کٹن۔ سب نے پٹرول پمپ دا ہے مشہور۔ اے سارا ݙوݨے دا شہر ہے، ݙیکھ ݙیہدے پئے وے، ݙوݨے دے شہر دا ماحول تہاکوں ݙکھلیندے ہیں، ݙیکھ کینجھا تے جو غلیظ شہر ہے۔ اے کیڑھے باغرات دے بن غلیظ نہ آ گئی، تھوڑا اعتراض کریسن۔ ݙوݨے شہر والا اعتراض کریسن، سر شہر کوں آکھسن ہلکا آہدے پئے۔ خدا دا نام ہے۔ نہیں، نہیں، کچھ شہر ساکوں پکڑے نے نہ، تے پولیس ڈر یار، نال لا کچھ کے۔ مقصد ہے اپݨے شہر دا احتیاط تے کرݨا چاہیدے۔ اگر آکھسوں تے احتیاط کرو۔ اے پل کدے ویندی پئی ہے سجن؟ اے پل صراط ہے۔ خدا دا نام۔ شروع کر بھائی۔ گدا۔ ہاں۔ ٹپݨ ترے ہوئے تھیں، موٹر سائیکلیں تے ڈھویسو، اے ڳالھ ہے، ہو جو ہو جائیں۔ ہک تاں سواریاں گھٹ ہیں، ݙوجھا ولا تے جلدی کر، سپنے دے جیڑھا ویندے، ݙیکھو کتھاں ویندے۔ ہاں، زیادہ۔ جی سر۔ اے پل کیڑھی ہے یار؟ اے سئیں ملتانی پل مشہور ہے، بالکل بہترین پل ہے، اتھاں جتنا وزن لݙو پرواہ کائنی۔ ایویں آہدے؟ ہاں، ٹھیکیدار نے محبت نال بݨائی ہے، ݙیکھو نصیب دی ڳالھ ہے۔ اچھا۔ تقریباً 18 کے 22 سال تائیں گارنٹی ہے ایندی۔ اترے اتے تھی وہ۔ پل باندھی پئے، روڈ تے جمپ۔ اچھا، روڈ تے جمپ۔ نہ، نہ، پل باندھی پئی۔ اوئے، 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 اوئے۔ اللہ، اللہ، اللہ۔ صدقے تھی وا۔ موٹر سائیکل دے اصل گیئر ہن کوئی نہ، سپیشلسٹ موٹر سائیکل ہے، ریس دے اتے چلدے۔ واہ۔ ریس زیادہ ݙیوݨ تے سپیڈ مریندا۔ اوہ، اوہ، اوہ۔ اللہ، اللہ۔ بس تیرے بھلے۔ اے سوہݨا جیہاں شہر ہے، ہر ہر ٹپے تے، ہر ہر چوک تے انہیں کوں پل ݙتی ڳئی ہے اور کھمبے، اے نالا بالکل اے بݨیا ڳئے سپیشلسٹ۔ در دے اتے۔ اے ٻاہروں ایویں سمجھ سوما شوما ٻاہروں کڈھدے، بالکل ماحول دے مطابق ہے۔ اڄ ماشاءاللہ جمعہ ہے، دکاناں بند ہن، لیکن اللہ دے حکم نال پیشن کولوں پچھتے تقریباً 3 وڄے کولے بعد اچ جو اے دکاناں شکاناں سب شکل ہے۔ میں میرے ڈاکٹر نے بات پچھتے گھر میں کرونا تو کوئی نہیں۔ تے مائک ݙیو، ٹھیک ہے۔ ٹوٹی ہونا مائک ہونا۔ اے تے یعنی روڈ دے نال اے درخت نے، ݙیہدے پئے ہو، اے کجھ کابلی دن، کجھ کنوں دن۔ پرلے جیڑھے کھڑن او کنوں دن، اورلے جیڑھے کھڑن او کابلی دن۔ کابلی کوں مریندے ات واسطے نہیں جو کنوں دا نقصان تھیندے، مال اجڑ نقصان کریندے۔ اے ݙیکھ رکھوالی والے ودن تھئے۔ ہوشیاری ݙیندا پیا میں کت کے۔ بس شہر کولوں نکل ڳئے، ماشاءاللہ، اڳتے ہݨ ماحول وی ٹھڈا ہے، زبردست ماحول ہے۔ لیکن مہربانی کرن، اڄ کل جیڑھی حکومت ہے، ہک خیال کرے، جتھاں موٹر سائیکل تے ہک ودا ہووے، اونکوں پکڑ گھنن، جتھاں چار پنج ہوون، اونکوں نہ پکڑن، کیونکہ جیڑھے چار پنج ہوندن، او وٹے چلدن، نہ موٹر سائیکل توڑ سڳدے، نہ او ڈھاندن، نہ مردن۔ جیڑھا ہن ہک اوندا جو ہوندا حرامی دا پھل ہے، سپیڈ ݙتی اترندے بس۔ کوئی آپ چار بندے کوں جھک مروائی کھڑے۔ اتھوں کولوں ہیٹھ تے بالکل چاول ہے، دریا نال تھیندا آندے، تہاکوں 2 منٹ دے بعد دریا ݙکھیسوں۔ اے چاول تیار تھیندا پئے، رقبے سیم والے، پہلے کئی وار انہاں کوں لیزر کر کے انہیں وݙی کݨک ݙتی ہے، لیکن ہݨ کݨک دے قابل نہیں رہ ڳئے۔ ہݨ انہیں توں چینل دی مشہوری نہیں چھوڑی، وچ موٹر سائیکل والے۔ او کیا ہے؟ او چینل۔ ساݙے چینل کوں سبسکرائب۔ ساݙا او گھنٹی دا نشان لازمی دبائے، تے چینل کیڑھا ہوندے سر؟ یوٹیوب چینل سارے۔ ہاں؟ ایم روستم چینل کوں سبسکرائب ضرور کرے، کیونکہ اللہ وارث ہے، نکڑا ٻال ہے، ساݙا ہلاک تھیندا ودے۔ ݙیکھو، متاں مزدوری لڳ تھی ونڄے، باقی اے کن جے ایں تاں کار تے کوچ گھنݨی ہے، ایں کجھ نہیں گھنݨی، اے شودا اپݨے ٹکر پاݨی لڳ جو تھی ونڄے، وت ترے ہے۔ اساں غریب 10 روپے تک پھر ونڄے تے شکر ادا کریندے۔ پنجے لوکاں دے کولوں ڈالر جو آون، او ساݙی خواری یار، اساں نہیں بݨی۔ نہیں بݨی تاں ہور ہی لوک بال ہو۔ ساݙے کولوں۔ ہاں پیازا۔ اوئے، اے پٹرول جو مہانگا ہے، ایندے بارے کوئی ݙس۔ پٹرول سر مہانگا ہے، پتہ نہیں ساکوں ایں ڳالھ دی سمجھ نہیں لڳدی۔ موٹر سائیکلاں دے اتے پٹرول ہے مہانگا ہے، کاراں جیپاں دے پٹرول ہے مہانگا ہے۔ اے جہاز جیڑھے چلدن، اے خبر ہے کیڑھی شے تے چلدن، کوئی سی این جی ہے، کوئی کی ہے، کوئی گیس بلا ہے۔ وݙے لوک ہن، رات کوں ݙینہہ کوں زوں کرن، ٻال ہی ساݙے رونن۔ اوہے مہانگے کرن ہا، وݙے لوک تد تے چیندن، اساں تد ہی نہیں سے چیندے۔ جہاز دا ڈیزل پٹرول جیڑھی بلا ہے، اوں دی مہانگے کرو، اساں غریباں کوں سستا کرو۔ اے جیڑھا نالے جو جیڑھا اے بند گودام نہیں چلدا، اتھوں جے تاں بائیک دے ٹینکے پھٹے ہوندے پئے، بائیک دے جہاز پتہ نہیں، گند گودام چلدا۔ توں آپی ٹینکی بھر، جے اگر تیری ٹینکی چل پونا ہووے تاں اچھی ڳالھ ہے۔ میری ٹینکی چھوٹی ہو۔ ہرو بھرو تے کائے نہیں۔ چلو جی، سارے علاقے گندی نالے ڈرین، ہک نالا سپیشل تیکوں ݙیندے ہیں۔ حقیقت بات۔ ویسے جہاز نہ مکلر، بچے لوکاں دے قطرہ خرچے مہانگے کرن، اساں اچھا، غریب۔ مگر ݙس، جو اے غریباں تے ظلم کیتا ویندے، ایویں ہے یا نہیں؟ یار، غریباں تے ظلم کیتا ویندے، غریب ساہ نہ کجھ نہیں، حکومت تے ٻیٹھی آرڈر آرڈر کرے۔ میں پئے ݙس جو ہݨ کرونا جیڑھی آئی ودی ہے، کرونا۔ جتھاں ݙیکھو کرونا، کرونا، کرونا۔ سکول ݙوجھا سال ہے بند ویندے پئن۔ انہیں عمران خان تھی ڳیا، نواز شریف تھی ڳیا، مقصد ہے جیڑھے ٻئے ملک دے صدر ہن، انہیں دے دورے جاری ہن، انہیں دا کیا مسئلہ ہے؟ ہاں، دورے کھلے ہن، منڈیاں کھلیاں ہن، شہر کھلے ہن۔ ہر شے کھلی ہے، صرف سکول بند ہے، ٻالاں دا مستقبل تباہ ہے، یعنی۔ تعلیم زیادہ تھی ڳئی، عوام زیادہ تھی ڳئی، نوکریاں ہن کونا۔ نوکریاں سارے بھی پڑھے لکھے ہی نہیں پڑھن تے ہتھ پکڑ تے عمران خان اݨ پڑھ جو تے اوندی کیا قصور ہے؟ پڑھو ہا تے نوکری ملے ہا تو، جے تو پڑھے کونے۔ بند، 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 بند کر، پچ تھی ڳئی، پچ تھی ڳئی۔ پچ تھی ڳئی، پچ تھی۔ پچ تھی ڳئی۔ سارا موٹر سائیکل پچ تھی ڳیا، سوہݨ کوں ݙے ݙے، بھڳوں دا ماحول ہی کنے۔ اے چھوڑ۔ بس جناب، موٹر سائیکل سارا پچ تھی ڳئے۔ اوئے اساں تیل دے پیسے کتھے کھڑی؟ کیا نہ پیسے؟ ہوا گھٹ تھی ڳئی، چھکی ونڄ، چھکی ونڄ۔ اساں ٹروں۔ بینٹ مار۔ ہوا کھڑی نہیں سی۔ ہوا کھڑی ہے، آ یار رنگے دے ودے دھوئیں۔ اچھا۔ سجن ݙے چھوڑا۔ مطلب ٹیوب وغیرہ۔ ݙیکھ۔ گھر نہ ونڄی بھائی۔ ہاں فیاضی۔ ایں حساب تے گھٹ آئے ہݨ ساکوں۔ نہ جی، دریا کھڑے ہݨ اے کڈھ گھنو۔ ایویں ونڄ آواز چا۔ دریا لالا، لالا، اساں جیلے موٹر سائیکل تے چڑھے ہاسے، کلمہ پڑھ پڑھ چڑھے ہاسے جو اللہ کرے پچ نہ تھیوے۔ جیڑھا ساݙا استاد ہئی، اوندی ٹیوب تے پہلے 15 پنچر ہن۔ تے اوں آکھے 15، 15 روپے میکوں ݙیوو، تے ٻیٹ گھن ویساں۔ ولا ہݨ اساں ٹردے ودے ہیں پیدل۔ تے ساݙا گودا کناں تے پچ لواوݨ ڳئے، او موٹر سائیکل پچ تھی ڳئے۔ مناسب تھا، موٹر سائیکل غریب چلیندے ہن، بس 150 روپے دی ٹیوب ملے، 350 دی ٹیوب غریب تر پیا چیندے، نہیں چیندا، اوئے کاکا۔ ایݙے دریا کوں ݙکھا۔ بھیا، سارے ݙیکھسو، ہر ویڈیو دے وچ ساݙا اے بندہ لازمی ہوسی۔ ہاں، اینکوں چینل دا لازمی دب کے کرݨا ہے۔ اینکوں او ایں انگوٹھے والا نشان ضرور دباوݨا ہے، ٹھیک ہے نا؟ او آہدے نہیں پتہ، گھنٹی کا نشان ضرور دبائیں، نہ بھولیں۔ پتہ ایں کے بغیر تو میں ویڈیو بݨیندا کائنی یار، کہ فنی بندہ ہونے، مزہ آوے نا ساکوں۔ ایویں سڄا ویڈیو بݨدا وی نہیں۔ انہیں کوں ایویں مزہ آندے جیویں او کیلے والی نہیں آہدی، بھائی جان گھنٹی کا نشان دبانا نہ بھولیں۔ ابے فون کریندے ہیں، موٹر سائیکل پڄاوے۔ ہاں، پڄاوݨا پئے۔ میں تو پہلے رشا، میں کیا موٹر سائیکل تے رہتا ہوں، پچ تھی ویسی۔ موٹر سائیکل پچ تھی ویسی، میں کیا چار بندے ہیں، اوندے ٹیوب پچو پچ ہے، او 20، 20 روپے تے موئے سی، میں تیل دے پیسے ݙیو، میں جلدا۔ اور کیا میں تو چاہیے۔ بجلی بھائی جان کوئی سستی کرو، ٻیٹے جو ہر بر علاقے ݙیہدے پئے کھمبے پہنچ ڳئے، جتھاں دریا چھل چاڑھی ودے، اتھاں کھمبے ادھر پرلے کھمبے اتیر ݙیوے۔ سارے کھمبے نے۔ اے بجلی ہر جا تے ویندی پئی، لیکن ولا او کیا ہوندن بجلی دے؟ او تو بڑے مہانگے تھئے کھڑن، یونٹ ہوندن، کیا ہوندن سڄݨا؟ Unit. Unit transform. Unit, transform تو دوپہریں ٹھش کریندے، ہک کام رہندے، بجلی گھنٹہ کائنی ہوندے۔ ساری جان چھوڑ ونڄی۔ میں ٻیا نہیں نہ ونڄاں، میں کہیں ککر تے چڑھ ٻہاں۔ نہ ݙکھال، نہ ݙکھال، نہ ݙکھال۔ نہیں، اُݙے نہیں۔ اے رم دریا چڑھیا پئے سارا۔ ݙوݨے والا دریا، کیڑھا دریا ہے پیا دا؟ اے سئیں موضع ݙوݨے دے وچ دریا ہے، اے ݙیہدے پئو، ایندے نال، اے ایندے وچ جنتر ہا، اے جنتر ڳل ڳئے۔ ایݙے جو ہے نقصان کیتی آندے، اُݙے نہر کوئی نہیں، اساں تاں لہاں تھی ڳئے۔ ٻیٹ ٻاہندے ہیں، دریا لڑھیندے، ٻنی تے ٻاہندے ہیں تے گھاہ سکدے، نہر مر ڳئی ہے۔ کپائیں فصل سک ڳئے، ساݙا روح تے ایویں اساں روڈ تے اُتے مکان بݨا کے ٻہے تھیوں۔ لیکن نصیب دی ڳالھ ہے۔ لیکن وت ہی ݙیہدے اس روڈ دے اُتے گدڑ ایویں تھئے پرندن جیویں او نہیں تھیا پرندا ڳلی دے وچ آلو پیا رہندے۔ اساں ایویں کئی وار تھی پونے ہیں۔ آلو دے پتر تھیوݨے آلو ہن، او کیڑھا دی کدوں تھیوݨے۔ ات واسطے اساں روڈ تے نہیں سے ٻہہ سڳدے۔ بس نصیب دی ڳالھ ہے یار۔ ہو جائے، اچھا۔ اچھا، اچھا، دھیان کریں، توں دی دفعہ منے نہیں۔ او تاں ہونڈے چڑھیا نہیں، اڳلی رات ٹردے ویندے ہاسے، ہک ہونڈے والے پچھوں سٹ وہا کے لڳا ڳئے، اودی ٻیا نکل سنڄاݨ چ نہیں آیا۔ نہ بھائی۔ ہاں، سارے ڄݨے شو ڈھوائی ڳئے۔ ڄݨا کوئی حرامی ہے، ہلالی تے نہیں، جیڑھے ڈھوائے سی۔ جیویں وی حالت میں کچھ سٹ وہائی ڳئے۔ اودے نال تھیا چنڳا ہے ویسے۔ ہاں فیاض بھائی۔ اے دریا چنڳا چڑھیا پئے ہے۔ اے سئیں دریا زبردست چڑھیا پئے، ٻہوں وݙا دریا ہے، لیکن کوٹ، تونسہ شریف، دیرہ غازی خان، دیرہ اسماعیل خان شہر دے وچوں کوئی بندہ ایکوں پاس کر ونڄے، اوکوں 10,000 انعام ݙیسوں۔ اساں پاس کرے، اساں کمنٹ جی ݙیسوں، انعام ݙیسوں، باقی حقیقت ہے ساکے کہیں نہیں، اساں دی پی ٹی I دا دور ہے۔ سر فیاض، آ نہیں ڳئی پل۔ جی سر، اے پل ہے ݙوݨے دی۔ اچھا۔ اتھاں ہک موچی دا کستہ رہندا ہا۔ پل بݨ ڳئے، موچی دیاں جیڑھیاں ٻکریاں ہن، او ساریاں خرید کر چھڑن، او آکھیا اللہ واسطے یا پل ترٹے، میݙا کستہ بند رہ ڳئے۔ 3 سال کستہ ٻدھا رہ ڳئے۔ عوام کوں جو لڳی ہے کاوڑ، انہیں کستے کوں کٹ کٹ ایں دریا دفن کر ݙتے نے۔ تے پائپ کیویں ترٹ ڳئے؟ اے پائپ ترٹن ٹریکٹر ٹرالیاں نال، او ذری اٻالے ہوندن، ہرو بھرو روڈ تے کراس کریندن، ایں حساب دے نال انہاں کوں ٹکر لڳدی ہے، ہر پائپ ݙے کے نہیں ݙوݨا پئے۔ انہاں کوں اے کائنی ہوندی، انسانیت کائنی ہوندی، کوئی نقصان تھی ونڄے۔ پائپ سیمنٹ دا وچ بھریا ہویا ہے۔ ہاں، اے ݙوݨا پئے، بس اٻالے لوک ہن جیڑھے جیڑھے نقصان اپݨا ہی کریندن، سارا ہی کریندن۔ اے ݙیکھ، اے کجھ ایں قلعے دا پائپ نکل ڳئے۔ دریا ہے ولوڑ مریندا پئے، اساں ایویں مذاق نہیں کیتی، جیڑھا اتھوں پاس کر ویسی او جوان ہوسی، اے ڳالھ کائنی۔ شکاری اور تھیندن، کنڈی لئی کھڑن، کھمبے دے تارے نال ݙیکھ سڳدے ہو بالکل۔ چڑھ ڳئن تار دے اُتے، سویرے سویرے جیلے بجلی کوئی نہ آئی۔ اچھا۔ اوں ویلے ونڄ کولوں انہیں کنڈی ٻدھی۔ اے ٻدھی کنڈی انہاں کیا پتہ؟ دیکھ کیویں ٻدھی کھڑی ہے اے تے یار۔ ٻکیاں ہوئیں، بہانے ٻکیاں ہوئیں، کنڈی ٻدھی نہیں ٻدھی۔ تیرا موبائل ویندا، تیرا یوٹیوب تے پورا پیا ویندا۔ ہاں بھائی۔ نہ، میں ہٹیا نہ اور تے موبائل نہیں ویندا۔ ماڈا دیا وا، پل صراط ہے، کوئی گھڑ دے پل نہیں۔ بجلی کائنی ہے، بجلی آئی کھڑا ہوا ہے۔ کنڈی لڳی کھڑی ہے، اورے۔ نہیں پیا۔ نہ، توں مونکوں اے ݙس۔ ہاں۔ کھڑ، میرا تو کنڈی ݙکھیندے ہیں، بجلی لے تارے نال لئی پین، مچھی دے شکار دے رات آئی۔ لڳی دی پئی ہے، کسے دیکھ سکدے ہو۔ کھڑی، کھڑی۔ او اتھاں تاں کانا لڳا پیا سانپا ہے۔ نظردی نہ ہوسی، نظردی ہے۔ نہ نظردی اتھاں۔ اتھاں نہیں پئی نظردی۔ نہ نظردی، ڄݨا تار دے اُتے سویرے چڑھ ڳئے، او ونڄ کولوں تساں اے کیتے سی۔ نہ، نہ، درخت چٹکا ہے۔ نہ، نہ، نظری پئی ہے، اے وٹے لڑکیا کھڑا۔ ہاں، ہاں۔ اتھے ہی تاراں دے اُتے ݙیکھ ٻدھی کھڑی ہے، تلو والا دریا دے وچ ونڄ کھلو تے انہیں سانپا لائے۔ دھاڳا نہیں نظردا، دھاڳا نظر پویا۔ دریا دے وچ نہیں نظردی؟ دریا دے وچ او ݙکھا لو ہیٹھ، او سانپا لڳا ہوئے۔ نہیں نظردی میں نا۔ نہ، نہ، اتھاں ودی۔ اے کپی وی۔ کتھاں ودی ہے؟ اے۔ ہاں۔ اتھے ہی تے کنڈی لڳی پئی ہے، ݙیکھو۔ اے سے کنڈی لڳی پئی ہے، مچھی دا شکار پیا تھیندے۔ پتہ نہیں اے چڑھ کیویں ڳئے، سویرے ہی نے اُݙے۔ پتہ او تو تارے نال ونڄ ٻدھا کیویں نے ہے۔ اے سویرے سویرے صفائی کرݨ آندے نے تاراں دی۔ اچھا۔ ہاں پیا سی۔ او تاریں چیک کرݨ آندے۔ ہر مہینے دا نواں چوکیدار لڳدا ہے، کیونکہ ہک جیڑھا چوکیدار ہوندے، او صرف مہینے دا تھیندے، ہک چکر دا بس۔ اچھا۔ ہاں۔ ایں سائیڈ تے پاسوں کے بھرا دریا آندا پئے، تے ایݙے ایں سائیڈ تے گزریا ویندے لمے تے۔ آنا ابھیو کو پئے، وینا لمے تے پئے۔ انہیں سپر لائن، انہیں کے خیال کر دی، سارے جٹیں نے سپر پاڑ کولو مشین تے چا کے کھڑے کر رکھے نے، انہیں کے سارے بور دے پاݨی پورا نہیں تھیندے۔ اچھا۔ ہاں۔ اے سپر توں پرتے ولا رکھے نے۔ اے سپر انہیں کڈھ کے پرتے ولا رکھے نے۔ بالکل صحیح ہے۔ ہݨ بور چلدا پئے، پیٹر ہے، کپاہ کوں اݙو پاݨی لڳا پئے، اݙو ہفتے دے بعد سݨسو دریا آ ڳئے، کپاہ یکی برباد تھی ڳئی، کہ کݙے ونڄے شودا غریب۔ قاتل دے چھوہر 6000 روپیہ گھنݨے سی اوندے کولوں۔ ہاں۔ اوں میں کوئی کیا کروں، میں گھڑو کو، گھڑے دے پن پیسے گھندے پن اپݨے بھیݨ پڑو۔ او کتے پترے کہ یار، موسیٰ یہ معافی منگی ہے، معافی منگ کرو، موڑ ݙیو، یہ پیسے جلدی تھی ونڄن دی واجہ۔ اے جناب، ٻیا پیٹر چلدا پئے نے پرو نظر آنے۔ دریا تے لڳے پیٹر پئے نے، اللہ دے حکم نال دریا پیا چڑھیا ہے۔ پتہ نہیں کپاہیں دے فصلیں دے کیویں تھیندے نے حالات۔ ہاں بھائی، پاݨی پینا نلکے تائیں۔ اوں تو فون تاں کرو، او بس سوچی ودا جو میں ہݨ انہیں کوں پچ دا آکھیا وی، اے ٻیٹ پہنچ ونڄن تاں میں اتھے پنج بعد نہ، پہنچ ہاں، ویساں۔ پچ مچ دا نہیں سی آکھیا، ایہو کر بھریندا ودے گے۔ پچ مچ دا نہیں سی آکھیا۔ تے میرا موبائل تتا تھی ڳیا، میں دھوواں چا۔ ہاں، آ موبائل دھو، سارے علاقے دے پاݨی ہم سوہݨے چائے، ہائے۔ ہاں، نلکا کڈھے سی تاں، ہاں، پاݨی کڈھی پئے۔ بجلی دا رولا۔ اوئے پئے، اوئے۔ تساں میرا موبائل جھلو تے میں دھاں پواں۔ آ، دھاں۔ کھڑ میں ݙکھا تے پاݨی آئے۔ محسوس نہ کرا۔ بلا نہ ہتھاں مارݨ پئے ونڄی۔ موبائل جھل۔ اے سی موبائل میرا اپݨا ہی نے، متاں کہ جھل جھل۔ سارے جٹاں دے حساب تے دھاوݨ ݙیکھ گھنو۔ یار، رات دھاسوں صحیح لا ضرور۔ اے۔ بس اے نہ دھاں یار، آ ویسی بس موٹر سائیکل تے نہ بس سوں۔ ہاں، نہ دھاں میں یکے خچر مرے۔ اترو پیٹر دا پاݨی وانا پیا، منہ دھوتا ہویا چا۔ آ نہ تے ڈائن دی وستی پیا۔ ماما گھا کپیاں نے آؤ۔ کتھوں گھا کپیاں نے آؤ ماما؟ ہیں؟ اپݨا رہی پیا وے زمین تے۔ او وی ریڑھا اپݨا ہے۔ ہاں۔ کپیا تساں وے ݙوہائیں؟ بھرا کپیا ہے۔ ٹھیک ہے، ہاں، ٹھیک ہے۔ او تہاݙے گھا ٻیٹ اتھائے پئن، ساݙے گھا اُݙے اُتے کوٹ موڑ دے ہن ہی کائنا سُک ڳئن۔ آ ویسے جناب۔ ہاں۔ اے موبائل دھوواں چا، تاں دیا۔ ہاں، ہاں، ایکوں دھو چا۔ چٹی لڳی نہ سائیں؟ نہ، نہ۔ پکی تھی ڳئی؟ میں اترا چھتی۔ آ پائی سی۔ اے سارے بھائی ہݨ چھٹا مارݨ لڳے ودن منہ تے۔ کجھ بندے دی شکل وچ ولدے ودن۔ ہاں، ݙیکھ گھنو اے۔ گزارا ہے۔ گزارا ہے۔ پاݨی ٹھڈا ہے۔ مجا موٹر آندا پن او ݙکھا چا۔ پاݨی ٹھڈا ہے کیا نا؟ پاݨی زبردست ہے جی۔ یار، اساں غریب تے موٹراں ہی ہیں، تے اساں غریب۔ بس سٹاپ کر۔ بس سٹاپ کر۔ اوئے، اوترا کتھاں چوینا وینا میں۔ اے چھلنی۔ پی میں کتھاں ابالا تھیا وینے۔ بگ پتے تے تل لڳے پن۔